ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ما كۆزەينىكىم يىراق قارايدىغان كۆزەينەك. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغا ۋەتەنداش، 2024-يىل 3-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. جۇڭگودا ئىككى قۇرۇلتاي باشلاندى. ئىككى قۇرۇلتايدىكى ئۆزگىرىش، بۇ ھەقىقەتەن جۇڭگونى ئۆزگىرىش دەۋرىگە كىردۇ، كىردۇ دېگەن سۆزلىرىمىزگە ئەمەل قىلغاندەك بۇ ئۆزگىرىش. يەنى سىزنىڭ، بىزنىڭ تەسەۋۋۇرىمىزدىن تاشقىرى يەنە قانداق ئۆزگىرىش بولىدۇ بۇ؟ تەبىئەتنىڭ ئورۇنلاشتۇرۇشىغا باغلىق. ھازىرقى ئۆزگىرىش، مۇخبىرلارنى كۈتۈۋېلىش، يىغىننى بىكار قىلىش. دۆلەت مەھكىمىسى ئۈچۈن ئېيتقاندا، بۇ بىر چۆكۈرۈش. ئىككىنچىسى، دۆلەت مەھكىمىسىنىڭ ۋەزىرى لى چاڭ ئۈچۈن ئېيتقاندا، بۇ بىر چۆكۈرۈش. بۇ بىر باشلىنىش، يەنى كومپارتىيەنىڭ ئىچكى ئوردىسى جۇڭنەنخەينىڭ ئىچىدىكى ئۆزگىرىش. تەرتىپ قاتلىمىدىكى ئۆزگىرىش، رەھبەرلىك قاتلىمىدىكى ئۆزگىرىش. ئۇنىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش، يىغىننى بىكار قىلىشى، مەسىلەن، لى چاڭنىڭ ئەمەلىيەتتە سەن مەن بىلەن تەڭ ئولتۇرۇپ، تەڭ قوپۇشۇڭ مۇمكىنمۇ دەيدىغان ھالەت كەلتۈرۈلگەن بولغان بىلەن، شۇنداق كۆرۈنۈش ھاسىل قىلغان بىلەن، بىراق بۇ يەردە ھوقۇقنى مەركەزلەشتۈرۈش دېگەن نەرسە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ۋەتەندىشىم. ھوقۇقنى مەركەزلەشتۈرۈپ نېمە ئىش قىلىسەن دېگەن مەسىلە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. قىلىدىغان نېمە ئىش بار ئالدىڭدا دېگەن مەسىلە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇ قۇرۇلتاي بۇرۇنقى زامانلاردا 3-ئاينىڭ 1-كۈنىدىن باشلىنىپ 15-كۈنىگىچە 15 كۈن ئېچىلاتتى. ھازىر قارىغاندا بۇ ئىككى قۇرۇلتاينىڭ ۋاقتى قىسقارتىلىپ 7 كۈن، 8 كۈن ئېچىلىدىغان بوپتۇ. ھە، بۇمۇ بىر ئۆزگىرىش. بۇمۇ تەرتىپ ياكى كۈن تەرتىپتىكى ئۆزگىرىش، ۋەتەنداش. بۇ ئۆزگىرىشلەر ئاشۇ. دەل شۇنداق ۋاقىتتا يەنە قانداق ئىشلار يۈز بېرىۋاتىدۇ؟ مەسىلەن ئالايلى، جۇڭگو ئارمىيەسى قورشىۋالدى. جىنمېن ئارىلى جىددىيلەشتى. دەل مۇشۇ ئارىلىقتا قۇرۇلتاي بېيجىڭدا چاقىرىلىۋاتقاندا، جىنمېن ئارىلى، تەيۋەننىڭ ئارىلى قورشاۋغا ئېلىندى، جىنمېن ئارىلى جىددىيلەشتى. جياڭلىننىڭ نەزەرى 3-ئاينىڭ 5-كۈنى. يەنە ئېكراندا بېيجىڭ جىنمېن ئارىلىنى زەپت قىلماقچى بولدىمۇ، يەنى قولغا چۈشۈرمەكچى، ئىگىلىمەكچى بولدىمۇ؟ ئامېرىكىنىڭ گېنېرالى قاتتىق بىر ئېغىز گەپ قىلدى. ئەسلى ماۋزۇ. جىنمېن ئارىلى كىرىزىسى، پاراخوت ئۆرۈلۈپ كېتىش ۋەقەسى، پاراخوت ئەمەس، ئەسلى كاتېر ئۆرۈلۈپ كەتتىغۇ، ھېلىقى ئىككى ئادەم ئۆلگەندە. كومپارتىيە ئەسكىرىي قىسىملىرىنىڭ تاجاۋۇز قىلىپ كىرىشى ئامېرىكىنىڭ يېڭى تەيىنلەنگەن قوماندانى قاتتىق جاۋاب قايتۇردى. جۇڭگو ئارمىيەسى قېنى بىر قەدەم بېسىپ باقسۇن. دېمەك، ھازىر جىنمېن ئارىلىنى كومپارتىيە قورشاۋغا ئالدى. جۇڭگو ئارمىيەسى قېنى بىر قەدەم بېسىپ باقسۇن. ئامېرىكىنىڭ يېڭى تەيىنلەنگەن قوماندانى. ئۈمىد ساداسى، 3-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭ خانىدانلىقى. ھىندىستان جۇڭگو چېگراسى يەنە مۇشتلىشىش، ئېلىشىش باشلاندى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلاش مۇمكىنمۇ؟ شى جىنپىڭنىڭ كېڭەيمىچىلىك قارا نىيىتىنى توسۇۋالغىلى بولمايدۇ. جۇڭگو ئارمىيەسى بومباردىمان قىلىمەن دەپ چاقىرىق قىلدى ياكى ۋارقىرىدى، توۋلىدى، دېدى. بۇ ھالقىلىق پەيتلەر 3-ئاينىڭ 1-كۈنىگە بۈگۈن يېتىپ كەپتۇ، كېچىكىپتىمىز بۇنىڭغا 5 كۈن، 6 كۈن، شۇنداق بولسۇن، سىلەرگە يەتكەزدىم، ۋەتەنداش، كەچۈرۈڭلار مېنى. يەنە بىر خەۋەر، جۇڭگو مەتبۇئاتلىرى ئامېرىكىنىڭ بومباردىمانچى ئايروپىلانى گۇئام ئارىلىدا بۇ قىياپەتتە پەيدا بولدى. غەرىزى نېمە؟ دەپ ماۋزۇ قويدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ھاۋا ئارمىيەسى يېقىندا AGM-183A بەلگىلىك ئاۋازدىن تېز ئۇچىدىغان راكېتا سەپلەنگەن B-52 بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلاننىڭ گۇئامغا يېتىپ كەلگەنلىكىنى سۈرەتلىك خەۋىرىنى ئېلان قىلدى. ئامېرىكا ئۇچقۇچىلار ئائىلىسى تور بېتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ ئامېرىكىنىڭ تۇنجى قېتىم جۇڭگوغا يېقىن مۇشۇنداق بىر يەرگە ئاۋازدىن تېز ئۇچىدىغان راكېتا ئورۇنلاشتۇرۇشى بولۇپ ھېسابلىنىدۇ. دېمەك، بومباردىمانچى ئايروپىلان ئارىلىقتا مۇشۇنداق بىر خەۋەرنى سىلەرگە سۆزلىگەن ئېسىمدە بار. لېكىن بۇ قاچان بوپتۇ دېسىڭىز، 2-ئاينىڭ 28-كۈنى، ۋەتەنداش. ئامېرىكىنىڭ نېمە تور بېتى، ھازىر ئوقۇدۇق، ھازىر تور بېتى، ئۇچقۇچىلار ئائىلىسى تور بېتى. 2024-يىل 2-ئاينىڭ 28-كۈنىگە تارقاتقان خەۋىرىدە، سۈرەتلىك خەۋىرىدە بومباردىمانچى B-52 ئايروپىلان ھازىر گۇئام ئارىلىغا ياكى بۇنىڭغا سەپلەنگەن راكېتا، ئاۋازدىن تېز ئۇچىدىغان راكېتا سەپلەندى. جۇڭگولۇقلار بۇنى دېدى، نېمە دەپ قويۇپتۇ سوئالنى؟ نېمە غەرىزى بار؟ بۇ گۇئامغا ئۇچۇپ كېلىشتە نېمە غەرىزى بار؟ ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. كونتروللۇقتىن چىقىپ كەتتى جۇڭگو جەمئىيىتى پۈتۈنلەي. ئىش شى جىنپىڭدىن باشلاندى. باشتا ئېيتتۇققۇ، قۇرۇلتايدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىشنى بىكار قىلىش، قۇرۇلتاينىڭ ۋاقتىنى قىسقارتىش، ئەنىڭدىن كېيىن قۇرۇلتايدا تاشقى ئىشلار مىنىستىرىنى ئالماشتۇرماسلىق ياكى بېكىتمەسلىك، كادىرلار خىزمىتى بويىچە ئۆزگىرىش ھاسىل قىلماسلىق دېگەندەك. مۇشۇنداق بىر قاتار ۋەقەلەر، مەن ئىش ئەمدى ئەۋۋەل شى جىنپىڭدىن باشلاندى دېسە، شۇنداق باشلانغان بولىدۇ-دە. تارىخنىڭ ھەر قانداق بىر باسقۇچىدا كۆرۈلۈپ باقمىغان بىر مەيدان داۋالغۇش، بىر مەيدان تەۋرەش باشلاندى. رۇڭيەننىڭ نەزەرى 3-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. ئاندىن كېيىن رۇسىيەدە قوراللىق قوزغىلاڭ پارتلىدى ياكى قوراللىق قوزغىلاڭ كۆتۈرۈلدى. بۇنىڭ كۆلىمى توغرىسىدا چوڭ يا كەڭ دائىرىلىك ياكى كىچىك دائىرىلىك ئىكەنلىكى توغرىسىدا بىر نەرسە دېمەپتۇ. بۇنى ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى ئېلان قىپتۇ. ئەمدى بۇنىڭ كەڭ مىقياسى نېمىلەر بولدى، ئاشۇ ئانچە گەپمۇ يوق، مۇشۇنداق ماۋزۇلۇق قويۇپ قويۇپتۇ، ۋەتەنداش. رۇسىيەدە قوراللىق قوزغىلاڭ كۆتۈرۈلدى ياكى پارتلىدى دېدى. جۇڭگو خەۋەرلىرى 3-ئاينىڭ 4-كۈنى دەيدۇ يەنە بىر خەۋەردە. جۇڭگو ھۆكۈمىتى بىر خەۋەر ئېلان قىلدى. ۋەزىيەتتە زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئۇرۇش قاش بىلەن كىرپىك ئارىلىقىدىكى ئىش بولۇپ قالدى. جىنمېن ئارىلىنى قوراللىق بىرلىككە كەلتۈرمەكچى بولدى. جىنمېن ئارىلىدىكى گومىنداڭ ئارمىيەسى تەيۋەنگە چېكىندى. بۇ نېمە ئىش، ۋەتەنداش؟ باشتا دېدۇق، جىنمېن ئارىلىنى گۇڭچەنداڭ ئارمىيەسى، كوممۇنىست ئارمىيە قورشاۋالدى دېدۇق. قورشاۋغا ئالدى دېدۇق. ئەمدى بۇ يەرگە كەلگەندە، ھازىر جىنمېن ئارىلىدىكى تەيۋەننىڭ ئارمىيەسى تەيبېيگە، تەيۋەنگە چېكىندى دېدى. 3-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يۇتۇپ، بۇ يېڭىدىن پەيدا بولغان تور بېتى، قاراڭ، ئاي ۋە ياق، ANT، ANT نام. ئىنگلىزچە يېزىپتۇ، نام گامىن. بۇنى ئېچىپ ئاڭلىسام، كىم كىم دېسىڭىز، ھېلىقى بىر باش سىزگە داۋاملىق دەپ كېلىدىغان ئوبزورچى بار، كانادادا لى يىپىڭ دەيدىغان بىر ئوبزورچى. بۇ قېتىم بۇنى ناھايىتى داغدۇغىلىق سۆزلەپتۇ. تەيۋەنگە نېمە ئىش كېچىپ كەتتى؟ تەيۋەن ئارمىيەسى جىنمېن ئارىلىدا، ئۇ توغرىدا ھېچ گەپ يوق. چۈشىنەلمىدىم. ئۇنىڭ كەينىدە يەنە بۇ ئىككىسى بىرلىشىپ سۆزلىگەندەك جياڭلىننىڭ نەزەرىدىكى جياڭلىنمۇ ھەم شۇنىڭغا چىقىپ سۆزلەپتۇ. جياڭلىننىڭ سۆزلىگىنى ئۇكرائىنا بىلەن رۇسىيەنىڭ ئىشىنى سۆزلىدى. ئىككى ئادەم بىر كاسسېتىدا ياكى بىر كۆرۈنۈشتە، بىر ئېكراندا ئىككى ئوبزورچى پەيدا بولۇپ، ئاخىرىدا دېگەن گېپى نېمە بوپتۇ؟ جىنمېن ئارىلىدىكى تەيۋەن ئارمىيەسى تەيۋەنگە چېكىنىپ كەتتى. كومپارتىيە قورشاپ ئالدى جىنمېننى، دېدى. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. خىتاي دېموكراتلىرى دۆلەت ئىشلار يىغىنى چاقىرىپ، دېموكراتىك جۇڭگونى پىلانلىدى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيىسى 3-ئاينىڭ 5-كۈنى. بۇ دېموكراتلار كىم ئىكەن دېسىڭىز، ۋاڭ جۈنتاۋ. ئاندىن كېيىن ۋاڭ دەن، ئاندىن ۋېي جىنشىڭ. مۇشۇنداق قاراپ باقسام، بۇ ئادەملەرنىڭ خىتايلار ئوتتۇرىسىدىكى تەسىرى، ئوبرازى ئانچە يۇقىرى ئەمەسكەن-دە، ۋەتەنداش. نوپۇزى يوق دېيەرلىك ئادەملەر بولۇپ قالدى-دە، بۇلار ھازىرقى ۋەزىيەتتە. سېلىشتۇرسىڭىز، مەسىلەن، رەئىس شى جىنپىڭنىڭ جۇڭگودىكى دىكتاتورىسى ۋە ئۇنىڭ دىكتاتورىسىغا قارشى خەلق، جۇڭگو پۇقرالىرىنىڭ ئىنكاس قايتۇرۇشى پاسسىپ ئەھۋال ۋە ياكى ئاكتىپ ئەھۋال ئارىلىقىدا تەۋرىنىپ تۇرۇۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، بۈگۈنكى كۈندە ئەمدى ۋېي جىڭشىڭ، ۋاڭ نەن دېگەن ئادەملەر كونىراپ كەتكەن ئادەملەر بولۇپ قالدى دەڭ، ھە، ۋەتەنداش. ئاخىرقى يازغان ئىنكاسىمۇ ئاجايىپ. ھەر يىلى، ھەر يىلى بىر قېتىم يىغىن، ھەر يىلى، ھەر يىلى بىر قېتىم ئىئانە، ھەر يىلى ھەر بىر قېتىم بىر قارار، نەتىجىسى يوق. 30 يىلدىن بېرى نېمە ئىش قىلدىڭ دەپ سوئال قويۇپتۇ. چەت ئەللەردىكى خىتاي دېموكراتلىرى. 30 يىلدىن بېرى سېنىڭ قىلغان ئىشىڭ نېمە؟ دەپ سوئال قويۇپتۇ ۋەتەنداش. مەنمۇ شۇنداق سوئال قويدۇمغۇ ئارىلىقتا بىر قېتىم. ساڭا قارىغاندا، خىتاي دېموكراتلىرى ساڭا قارىغاندا ئۇيغۇرنىڭ قۇرۇلتايچىلىرى ياخشىراق ئىش قىلدى. سەن سېلىشتۇرۇپ باق، سەن 1.5 مىليارد نوپۇسۇم بار دەپ دەۋران قىلىدىغان خىتاي. ئايەردە ئۇيغۇر ساڭا قارىغاندا ياخشى ئىش قىلدى، سەن 30 يىلدىن بېرى نېمە ئىش قىلدىڭ؟ مەن دېدىم بۇنى. لېكىن خىتاي ئىنكاسچىلارمۇ شۇنداق سوئال قويۇپتۇ، نېمە ئىش قىلدىڭ 30 يىلدىن؟ مۇنداق گەپ. ھازىر بۇلارنىڭ ئاچقان سۇيىغى نېمە ئىكەن دېسە، كومپارتىيە ئاغدۇرۇلدى، كومپارتىيە ئاغدۇرۇلغاندىن كېيىن دېموكراتىك جۇڭگو قۇرۇش مەسىلىسى. كۆردىڭىزمۇ شۇلارنى؟ مەسىلەن، گومىنداڭ سۈن جۇڭسەن مانجۇلارنى ئاغدۇردى، دېموكراتىك جۇمھۇرىيەت قۇرىمىز دېدى. كومپارتىيە ماۋزېدۇڭ گومىنداڭ جاڭ جيېشىنى ئاغدۇردى. ئازادلىق ۋە دېموكراتىك، سوتسىيال دېموكراتىك دۆلەت قۇرىمىز دېدى. ئەمدىلىكتە كومپارتىيە ۋە ئۇنىڭ ھۆكۈمرانلىقىنى ئاغدۇرۇپ، ئاتالمىش خىتاي دېموكراتلىرى نېمە دەيدۇ؟ دېموكراتىك ۋە ئەركىن بىر جەمئىيەت قۇرىمىز. بىز بۇنى پىلانغا ئالدۇق دەپ، ھازىر بۇلار قارىغاندا ۋەزىيەتنى ناھايىتى تېز كۆزىتىپ دېگۈدەك، ھازىر ئىنكاس قايتۇرۇپتۇ. پۈتۈن جەريان قاراپ باقساق، بۇلارنىڭ خىتاي جەمئىيىتىدە ئوبرازى، نوپۇزى يوق ئادەملەر. ۋەتەنداش. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى بۈگۈن خەۋەر قىلدى بۇنى. بېيجىڭدىن ياخشى بولمىغان بىر خەۋەر يېتىپ كەلدى. يازغۇچى مو يەن ھۆكۈمەت ۋە قىزىل پاچاق ئاكتىپلاردىن كەلگەن بېسىمغا بەرداشلىق بېرەلمەي، ھاياتىدىن ئايرىلدى. بۇ قېتىم ئەمدى شى جىنپىڭ خوش بولۇشى كېرەك. سۇ شاۋخۇا، 3-ئاينىڭ 5-كۈنى. بۇ بالا خەۋەرگە ناھايىتى تېز، ئەمدى مۇشۇنىڭغا مەن ئارىلىقتا بولغان ئىشلارنىڭ ھەممىسىدىن خەۋىرىم بار دېگۈدەك ئاساسلىقى. مو يەن شۇنداق قىلىشى مۇمكىنمۇ، تازا ئىشىنەلمىدىم. مەن بۇنىڭ يازما شەكلى كېلىشى كېرەك، يازما خەۋىرى. ھازىر بۇ توغرىدا توختىلايمىز. ئاخىرقى ما بىرنى ئوقۇۋېتىپ، ئانىڭدىن كېيىن مەن سىلەرگە بۇ توغرىدا توختىلىپ ئۆتەي، ۋەتەنداش. ئېكراندا خەتەرلىك بىر ھادىسە. فىلىپپىننىڭ دېڭىز چارلىغۇچى پاراخوتى ۋە شۇنداقلا جۇڭگونىڭ دېڭىز ساقچىسى پاراخوتى ئىككىسى تۇمشۇقىنى تۇمشۇقىغا ئۇرۇپ، يانداپ كېلىپ، توقۇنۇشتى ياكى سوقۇلۇپ كەتتى. سوقۇلۇپ كەتتى ئەمەس، سوقۇلدى. جۇڭگونىڭ پاراخوتى فىلىپپىننىڭ پاراخوتىغا سوقۇلدى. بۇ بۈگۈن يۈز بەرگەن ۋەقە. ئەمدى بۇنىڭ جىددىيلىك دەرىجىسى ھەممىنى بېسىپ چۈشىدۇ. تەيۋەن بوغۇزى، جىنمېن ئارىلى ۋە باشقا ھەممىنى، ھەممىنى بېسىپ چۈشىدۇ. بۇ يەردە بىر دۆلەت بار، ۋەتەنداش. قارشىلىق كۆرسىتەلەيدىغان، گەپ قىلالايدىغان فىلىپپىن دېگەن بىر دۆلەت بار بۇ يەردە. شۇڭلاشقا مۇشۇ ئارالدا، يا مۇشۇ يۈزى، مۇشۇ خۇاڭيەنداۋ دېگەن ئارال ئەتراپى فىلىپپىنغا تەۋە زېمىن، دېڭىز تەۋەلىكىدە جۇڭگونىڭ ساقچى پاراخوتى كىرىپ، ئۇنىڭغا سوقۇلدى دېسىڭىز، بۇ ئەندى جىددىي خەۋەر. جىددىي خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇ توغرىدا قانداق ئىنكاس قايتۇردى، ھازىرغىچە مەن كۆرمىدىم. ھازىر جىنمېن ئارىلى توغرىسىدا يۇقىرىقى يېڭى تەيىنلەنگەن گېنېرالنىڭ سۆزىنى كۆرسەتتۇق، ئاڭلاتتۇق سىلەرگە، ۋەتەنداش. مەسىلەن، جىنمېن ئارىلىدا ئۇ ۋەقە، مەسىلەن، كاتېرنى چۆكتۈرۈۋېتىش، ئىككى ئادەمنى ئۆلتۈرۈش ۋەقەسى. مەسىلەن، بۈگۈن تەيۋەننىڭ ئارمىيەسى تەيۋەنگە چېكىندى، تەيبېيگە دەيدۇ، جىنمېن ئارىلىدىن. ئەمدى ئۇنىڭ تۆپىلەپ كېلىپ، بۈگۈن فىلىپپىن ئارىلىدا، فىلىپپىنغا يېقىن يەردە يا دېڭىز تەۋەلىكىدە جۇڭگونىڭ ساقچى پاراخوتى بىلەن فىلىپپىننىڭ چارلىغۇچى پاراخوتى تۇمشۇقىنى تۇمشۇققا ئۇرۇپ سوقۇشتى دەيدۇ. بۇ ئېغىر ۋەقە، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭ ئىچىدە ھازىر مەن سىلەرگە ئېيتقان مويەن. مويەن بۇ ئادەم جۇڭگونىڭ ھازىرقى زامان ياكى يېڭى زامان ئەدەبىياتىدىكى يازغۇچى. بىز ۋەتەندىكى چاغ، مۇستەملىكە ۋەتەندىكى چاغلاردا مەن بۇنداق بىر ئىسىملىك يازغۇچىنى ئاڭلىمىغانىدىم، چۈنكى مەن ئۇيغۇرنىڭ مائارىپ ئىنستىتۇتىدا ئەدەبىياتتىن دەرس بېرەتتىم، يېڭى زامان تارىخىنى سۆزلەيتتىم، يېڭى زامان ئەدەبىيات تارىخىنى، ۋەتەنداش. شۇ چاغدا مەن مەيلى ھەۋەسخور شەكىلدە بولسۇن، بىر يازغۇچى مويەن دېگەن ئىسىمنى ئاڭلىغان ئەمەس. بۇ يەرگە يېنىپ چىققاندىن كېيىنكى مۇشۇ 28 يىل ئىچىدە بۇ كىشى ھەم يازغۇچى بولۇپ ئوتتۇرىغا چىقىپ، ھەم شۇنداق كىشىلەر قارشى ئالىدىغان ئەسەرلەرنى يېزىپ، 2012-يىلى خەلقئارا نوبېل ئەدەبىيات مۇكاپاتىنى ئالدى بۇ ئادەم. شۇنىڭدىن كېيىنكى ھازىرغىچە بولغان ئارىلىقتا بۇ ئادەمنى تۈزۈك بىر ئەدەبىي ئوبزور بىلەن، ئوبزور يېزىپ ماختاپ، سەن ما مۇكاپاتنى ئالدىڭ، سېنى تەبرىكلەيمىز. سەن ما جۇڭگولۇققا شەرەپ كەلتۈردۈڭ ياكى جۇڭگو ئەدەبىياتىغا بىر ھاياتىي جانلىنىش پۇرسىتى ئېلىپ كەلدىڭ دەپ ماقالە يازغان بىر ئادەم يوق، ۋەتەنداش. يازغان بولسۇن، مەن كۆرمىگەن دېمەن، لېكىن مەن كۆرمىدىم، بىر ماقالە يازغان ئادەم يوق. يېقىندىن بېرى ھازىر 8000 نەپەر ئادەم، خىتاي ئادىمى ئېيتايلى، ئۇلار قىزىل پاچ ھېلىقى بەش مۇچەللىك پارتىيىنىڭ ئەزالىرى، ھەممىسى خەت يېزىپ، ھۆكۈمەتكە، تەپتىش ئىدارە، ساقچى ئىدارىلىرىگە خەت يېزىپ، مويەننى سوتقا تارتىش. مويەن ئەڭ دەسلىپىدە، ئەڭ كېمى دېگەندە 1 مىليارد 500 مىليون يۈەن جەرىمانە تۆلەش كېرەك. چۈنكى بۇ يازغان ئەسەرلىرىدە، رومانلىرىدا بىزنىڭ قەھرىمانلىرىمىزنى، ئىنقىلاب دەۋرىدىكى قەھرىمانلارنى، مەسىلەن، ليۇ خۇلەن، دۇڭ سۇڭرۇي دېگەندەك قەھرىمانلارنى ھاقارەت قىلدى. ئۇلار تەپسىلىي شۇ ئادەملەر ئەمەس، لېكىن شۇنداق قەھرىمانلىرىمىزنى ھاقارەت قىلدى، مازاق قىلدى، كىنايە قىلدى. سەۋەبى مۇشۇ ئىكەن. ئاندىن كومپارتىيەگە قارشى مانداق دېدى دېگەن گەپ يوق ھازىرچە. سەۋەبى شۇكەن، ئاشۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر مويەننى سوتقا تارتىش. ھەتتا بۇنىڭ ئۆيىنى ساقچىلار كىرىپ ئاختۇرۇپ تىنتىغان ۋاقىتتىمۇ بۇنىڭ ھۆكۈمەت تەرەپتىن ھاي دەيدىغان گەپ چىققان ئەمەس. شۇ شاۋخۇا ھازىر مويەن ئۆزىنى ئۆلتۈرۈپ ئالىدىغان بولسا، بۇنىڭغا بىرىنچى بولۇپ خۇشال بولىدىغان شى جىنپىڭ دېگىنىدىن قارىغاندا ساقچىلارنىمۇ قويۇپ بەرگەن گەپ. ۋەتەندىشى، سىز مۇشۇ نۇقتىدا بۇ مىللەتنىڭ تەبىئىتىنى، خىتاي دېگەن مىللەتنىڭ تەبىئىتىنى بىلىۋالىسىز، ۋەتەنداش. سېنىڭ ئۆزۈڭنىڭ يازغۇچى ئادىمى ساڭا شان-شەرەپ، سېنىڭ ئەدەبىياتىڭغا ۋە سېنىڭ جەمئىيىتىڭگە شان-شەرەپ، مۇكاپات شان-شەرىپى. نوبېل ئەدەبىيات مۇكاپاتى بىلەن ساڭا مۇكاپات شان-شەرەپ ئەكېلىۋاتسا، سەن بۇنىڭغا قارشى تۇرۇپ، قايسى بىلەن ۋارا-ۋارا مەدەنىيەتنىڭ پۇرىقىنى كۆرۈپ باقمىغان ۋارا-ۋارا مىللەتچىلىك. سەن غەربنىڭ مۇكاپاتىنى ئالدىڭ، سەن غەربنىڭ نوبېل ئەدەبىيات مۇكاپاتىنى ئالدىڭ، سەن بىزنىڭ ئارىمىزدىن چىققان خائىن، يەنى خەنجەن. سەن بىزنىڭ جەمئىيىتىمىزگە قارشى پىكىر توۋلىغان ۋە جامائەت پىكرى ياكى ئەدەبىي ئەسەرلەردە شۇنداق ئىدىيەلەرنى ئىشلەپ چىقارغان ئادەم. شۇڭا ساڭا جۇڭگو جەمئىيىتىدە ئورۇن يوق دېگەن مۇشۇ ھالغا كەلگەن بولسا، خىتاي مىللىتىنىڭ تەبىئىتى ۋە ئۇنىڭ خاراكتېرىنىڭ نېمە ئىكەنلىكىنى مۇشۇندا بىلىۋالساڭ. بىر يازغۇچى. خىتايدا بىر يازغۇچى. ئۇنىڭ ئەمەلى يوق. ئۇنىڭ ھوقۇقى يوق. ئۇنىڭ قولىدا ساقچى قوراللىرى يوق. ئۇنىڭ ئەتراپىدا ئەنشۈەنتىڭ ياكى ئۇنى قوغدايدىغان ئادىمى يوق. ئۇ يالغۇز ئادەم، بىر جۇڭگولۇق پۇقرا، بىر يازغۇچى، ۋەتەنداش. مويەن بىر يازغۇچى. شۇنىڭ يېتىپ كەلگەن مۇشۇ بېسىمنى سىز شۇنىڭدىن كۆرۈۋالىسىز، ۋەتەنداش. ئەينى چاغدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەنە بىر سېكرېتارى خۇ ياۋباڭ، خۇددى ساڭا ئوخشاش سېكرېتارى خۇ ياۋباڭ 80-يىللاردا ئاۋۋال گەپنى يازغۇچىلار ۋە يازغۇچىلار قوشۇنىغا تەۋە بولغان قەلەمكەشلەر ۋە قەلەمكەشلەر قولىغا قەلەم ئالغان جۇڭگو زىيالىيلىرىغا قارىتىپ، جۇڭگودا يازغۇچى ئۆزىگە ئۆزى خۇدا. ئۇنىڭغا ھېچكىم ئۇنداق ياكى مۇنداق دېمەسلىكى كېرەك. ئەدەبىيات ئۆزىنىڭ ئەركىنلىكىنى ئىزدەپ تېپىۋېلىشى لازىم. يازغۇچى ئۆزىنىڭ ئەركىنلىكىنى ئىزدەپ تېپىشى ۋە بۇنى قەلىمى ئارقىلىق ئەكس ئەتتۈرۈشى لازىم. يازغۇچى جەمئىيەتنى مەدھىيەلەمدۇ ياكى جەمئىيەتنىڭ قاراڭغۇ تەرەپلىرىنى پاش قىلامدۇ، بۇ تامام شۇ يازغۇچىنىڭ ئۆزىنىڭ ئىختىيارىدىكى ئىش. خۇياباڭ شۇنداق دېگەن ئىدى يا، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى شى جىنپىڭ دەۋرىگە كەلگەندە، بۇ كىشىنى 8000 ئادەم ئەرز قىلىپ، ئۇ تەرەپتىن ھۆكۈمەتنىڭ بېسىمى، بۇ تەرەپتىن قىزىل پاچاق بەش موچەنلىك پارتىيەنىڭ بېسىمى بىلەن، ھازىر سۇ شاخۇ ئېيتقاندەك، مويان ئۆزىنى ئۆلتۈرۈپ ئالغان بولسا، مانا بۇ دېمەك، نېمە دېسىڭىز جۇڭگو جەمئىيىتى، نېمە دېسىڭىز جۇڭگونى تەشكىل قىلغان ۋە دۆلەت قىلىپ تۇتۇپ تۇرۇۋاتقان خىتاي مىللىتىنىڭ خاراكتېر پوزىتسىيىسى. ۋەتەندىشىم. ھازىر بۇ توغرىدا يازما خەۋەر كەلمىدى. بۈگۈن ئەمدى سۇ شاخۇ دەپتۇ. مانا شۇنىڭ ئىشىنىپ تۇرۇپ شۇنداق دېدىم. يەنە كېلىدىغان يازما خەۋەرلەر بولسا، بۇ مويەن توغرىسىدىكى پىكىرلەرنى يەنە ۋەتەنداشلارغا يەتكۈزىمىز. مەن بۇ يەردە قانداقتۇر، ئەدەبىيات نۇقتىئى نەزىرىدىن تۇرۇپ سۆزلىدىم، ۋەتەندىشىم. ئىككىنچىدىن، بىر مىللەت ئۆزىنىڭ ئىچىدىن چىققان قەھرىمانلارغا، ئۆزىنىڭ ئىچىدىن چىققان بۈيۈك ئەربابلارغا قانداق مۇئامىلە قىلىدۇ دېگەن مۇشۇ مەسىلە شۇ مىللەتنىڭ پۈتۈن تەقدىرىنى بەلگىلەيدىغان ئىش، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ شۇ مىللەتنىڭ مەدەنىيەت ساپاسىنى، شۇ مىللەتنىڭ تەربىيەلىنىش ساپاسىنى، شۇ مىللەتنىڭ تەپەككۇر ئۇسۇلى ۋە ياشاش ئىقتىدارىدىكى ئارتۇقچىلىقنى، شۇ مىللەتنىڭ ئويغىنىشىدىكى ۋە ياكى شۇ مىللەتنى مىللەت قىلىپ تۇرىدىغان مىللەت روھىنىڭ پاكىزلىقىنى، غۇبارسىزلىقىنى ئىسپاتلاپ بېرىدۇ. ئۆزىنىڭ ئىچىدىن چىققان قەھرىمانلارغا قانداق مۇئامىلە قىلىش مەسىلىسى. كۆرۈڭە، مويەن بىر يازغۇچى، نوبېل ئەدەبىيات مۇكاپاتىغا ئېرىشكەن ئادەمنى سەن بۈگۈن مۇشۇ ھالغا كەلتۈرۈپ، ئۇنى ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش دەرىجىسىگە ئېلىپ كەلگەن بولساڭ، ئويلاپ باقە، خىتاي. ئويلاپ باق. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، خۇلاسىلىساق، جىنمىن ئارىلى يۇقىرىقىدەك كومپارتىيە ئارمىيىسىنىڭ قورشاۋىدا قالدى. جىنمىن ئارىلىدا تۇرۇشلۇق تەيۋەننىڭ ئەسكىرىي قىسىملىرى تەيۋەن تەيبېيگە چېكىندى. فىلىپپىن خۇاڭيەنداۋ، فىلىپپىن دۆلىتىنىڭ ئەتراپىدا فىلىپپىننىڭ ھەربىي پاراخوتى، جۇڭگونىڭ ساقچى پاراخوتى تۇيۇقسىز سوقۇلۇپ كەتتى ياكى جۇڭگونىڭ ساقچى پاراخوتى فىلىپپىننىڭ پاراخوتىغا كېلىپ ئۆزىنى ئۇردى. قېنى بۇ يەردە ئەمدى نېمە ۋەقە پەيدا قىلماقچى؟ نېمە تەسىر پەيدا قىلماقچى؟